أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. خو لا لا خو لا بچو یہ حروف مدہ کا سبق ہے حروف مدہ تین ہیں حروف مدہ تین ہیں الف واو یا الف واو یا مد کا معنی ہے مد کا معنی ہے لمبا کرنا لمبا کرنا یہ بچو الف سے پہلے کیا ہو تو لمبا کرتے زبر واو سے پہلے پیش یا سے پہلے زیر شاباش خوال ہے خوال ہے آگے بچو را نا نا ملاؤ لا غلط آپ نے غلط کہا اب باری باری پڑھیں گے جی آپ کی باری لا لا فی فی ملاؤ لا فی تین بار لا فی لا فی آپ کی باری جی حی لا لا ملاؤ لا زور سے بولو لا ہی لا آگے جی را را موٹی پڑھیں بچو را پر زبر ہو تو را کو موٹا زیر ہو تو باریک پیش ہو تو را دو ملاو را دو تین بار پڑھو نا را دو را دو یہ دو نہ کرو را دو یہ ہو دا هودا هودا جي او او تو ملو او تو او تو او تو جي جي دي دي جي دي جي دي جي دي با با ني ني اونچا پڑھو با ني تین بار با ني با ني با ني آگے جی تا قوی ملاو تا باریک پڑھو تا قوی تی وا سوی بہت موٹا پڑھنا زیر ہے بے شک پھر بھی موٹا سوی وا سوی وا سوی وا سوی آگے جی لا نا ملاو جی بھائی آگے جی قو ما ملاو قام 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 یہ آگے جا ری جاری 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 آگے جی وا وا ما ما ملاو وا ما وا ما وا ما واما واما اجي فو فو مي ملاو فو مي اگر یہ قوي قاف کے نیچے زیر ہے پھر بھی موٹی پڑھنی ہے قوي فو ملاو قوي فو قوي فو اگر یہ سو سا فا ملاو سا فا فو فا فواد موٹا کرو نا صافا یہ اگر زی زی نو نو ملاو زی نو زا پر سیدھی نکال زی نہیں سخت نہ کرو زی نو زی نو اگر یہ قوی قوی لا لا ملاو قوی لا قوی لا سا لا سا پڑھو نا سا وا وا زور سے سا وا سوا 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 اگے جی ا خوی ملاو اخوی ا باریک پڑھو اخوی شابا اگے لو تو تو ملاو تو تو آرام سے لو تو لو تو لو تو لو تو اگے جی ح ح ح قو ملاو حاقو حاقو اگے جی نو
هو ملاو نوهو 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 اجي عي ني ني ملاو ايني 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 رو مو ملاو رومي زور سے بوڑھے بابا جی اونچا بڑا کرو غو وی یہ تو زیادہ ہی بوڑھا ہے غو وی اونچا بڑھو غو وی جی دو دو ملاو مو سیدھا رکھا کرو دو اگری خو فا ملاو تین بار خوفا لكن في في ما ما فيما فيما في قوي نا ملو قوينا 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 لكن نبي نبي نورو رو برونا نورو لكن كما سیقو سیقو زور سے پڑھو سیقو سینی موٹی پڑھنی سیقو کو کو موٹا پڑھو کو اگے راضی راضی را بھی موٹا ضاد بھی راضی راضی ہو نہ غلط ہودو ہودو اونچا ہودو ہودو دونا دونا جی بما بما كان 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 عيد عيد صافي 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 نوح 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 تاب تاب تانا با با ملاو تابا زور نون نہیں ہے بیچ میں تابا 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 فیہ فیہ اونچا بولو فیہ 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 سوقو سوقو پھر بڑھو سوقو لہا لہا ہا ہا کر دیا لہا لہا حوتو وفي وفي بومر وفي في عمو عمو بيرو بيرو على على اونچا پڑھا کرو على جزا جزا ز پر سیڑھی نکالو نا جزا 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 زاد زاد جوعي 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 عين عين جوعي جوعي